میرے یوٹیوب چینل کو دیکھنے کے لیے میرے چینل کو سبسکرائب کریں، لائک کریں اور گھنٹی والے بٹن کو دبانا مت بھولیں، کیونکہ میری ہر ویڈیو کا نوٹیفکیشن آپ کو ملتا رہے۔ اوکے سر۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، کیا حال ہے؟ طبیعت صحت ٹھیک ہے؟ میں ہوں بانو شہزادی، آپ دیکھ رہے ہیں میرا یوٹیوب چینل بانو لائیو ولاگ۔ بانو لائیو ولاگ میں آج جڑے رہیے گا کہ آج ہماری بہت ہی مزیدار ویڈیو ہونے والی ہے۔ اور سناؤ پیارے بہن بھائیو، کیسے ہو؟ امید کرتی ہوں آپ سب خیر خیریت سے ہوں گے۔ اللہ پاک سب کو خوش رکھے، آباد رکھے، اور میرے بہن بھائی جہاں بھی رہیں ہمیشہ ہنستے مسکراتے رہیں۔ تو آج کی ویڈیو کا کرتے ہیں آغاز شروع۔ تو ماشاءاللہ صبح کا ٹائم ہے، ٹائم ہو رہا ہے تقریباً 11 بج رہے ہیں، تو بہت ہی اچھا ماحول ہے۔ ہم تھوڑا گھر سے باہر نکل آئے ہیں، تو جڑے رہیے ہماری ویڈیو کے ساتھ۔ تے ماشاءاللہ میں اڄ تھوڑا ساڳ پٹݨ ویندی پئی ہاں، ساڳ ہی پٹیندی ہاں۔ تے فیضو دا جیڑھا چاچا ہے تے او گھن آئے، ہک ڳاں گھن آئے تے اوکوں مبارکبادی ݙیوݨی ہے تے اوندی ڳاں وی ݙیکھݨی ہے۔ تے او ٻیٹھا اڳوں گھاہ کپیندا ٻیٹھے۔ تے فیضو ذری ٻاہروں چلا ڳئے کہ کوئی ٻاہروں دروازے دے ٻاہروں کوئی سݙ مریندا کھڑا ہے تے فیضو اݙہیں لڳا ڳئے۔ تے فیضو ہݨے آ ویندن تے اڳوں جیڑھا نا ڄلدے ہیں۔ تے جڑے رہو ساݙی ویڈیو نال۔ تے تساں میکوں کمنٹس اچ میکوں تساں ݙسیا نہیں کہ رزلٹ کیسا ہے فون دا، کیا سݙیندی ہے، کہ کنڈیشن کیویں ہے ویڈیو دی، اچھی ہے یا کائنا، کیمرہ دا رزلٹ صاف ہے یا کائنا، اے تساں میکوں کمنٹس اچ لازمی ݙسݨا ہے، ٹھیک ہے؟ تے جڑے رہو ساݙی ویڈیو نال۔ برسین ہے۔ برسین تاں کائنی وچ ایݙی۔ ہاں۔ مبارک ہووی ڳاں دی، ڳاں گھن آئے۔ اللہ دا نام نہ لے۔ تے حالی چھوٹا نہیں ہونا نال ہتھ۔ کیا کراں بی بی، کیا کراں؟ ہاں، یہ چونڈے بس۔ ہاں، ہاں۔ برسین تھیندی پئی ہے تے ہے کائنا چاستی۔ ہاں۔ برسین تاں کیتی ہے فارمنگ۔ فارمنگ نہیں، آئی دی ہے کائنا تھیندی کھڑی ہے۔ سیدھا چوٹ ہے۔ سید علی۔ ہاں، اے ݙیکھ، تھیندی ہے۔ تے اساں ویندے پئے سے چاچے دی ڳاں ݙیکھݨ۔ ݙیکھو ماحول چیک کرو کتنا زبردست ہے۔ گھاہ کپیندا ٻیٹھا ہے تے ساکوں ہݨ ڳاں ݙکھاوݨ ویندا پئے۔ نماز the time تھیا کھڑے ہوندے۔ ایہا ہے؟ جی ہاں۔ کھار ہے؟ ڳبھݨ ہے۔ ڳبھݨ ہے۔ اچھا۔ ہاں۔ اے گھدی کتنے دی وی؟ 2.5۔ 2.5 لکھ دی؟ ہاں۔ مہانگیاں تھی ڳئے، مال ہی مہانگیاں تھی ڳئے۔ ݙندی ہے۔ 6 لکھ دیاں؟ ہاں۔ کٹر تاں کائنی؟ ہاں۔ مریندی شریندی تاں نہیں؟ نہ، نہ۔ اچھا، مبارک ہووی، ویا پوسی گھر دی۔ نالے کردی ودی ہوں، خیال کیتا کر۔ تے جیویں ایندے کول ہوسو تاں پیارا نا۔ یہ چیک کرا۔ ساݙا کیمرہ مین ڳئے بھڄ۔ او میں اتھاں ذری گھاہ کپیندی ٻیٹھی ہم تے میں کہ ویڈیو بھر سدھی کر کے بھر، کیمرے کوں ذرا نا اتے تلے نہ کر۔ او کیمرہ ہلیندے تاں ولا ویڈیو غلط تھی ویندی ہے تے میں اوکوں سمجھیندی کھڑی ہم تے اوکوں کاوڑ لڳ ڳئی، او بھڄ ڳئے۔ تے اساں مبارک ݙے کے ہݨ ولے وینے ہیں۔ تے بس اڄ دی ویڈیو دا اینڈ اتھیں ہی کرینے ہیں، 4 منٹ دی ویڈیو تھی ڳئی ہے۔ تے امید کرینے ہیں تہاکوں ساݙی ویڈیو پسند آئی ہوسی، لائک ضرور کرائے۔ ہݨ تہاݙے کولوں گھندے ہیں اجازت، اللہ حافظ، اڳلی ویڈیو تک ولا ملسوں۔ تے ملدے ہیں نیکسٹ ویڈیو وچ، ڈھیر ساری دعائیں دے نال۔ اللہ حافظ۔ بسم اللہ الرحمن الرحیم۔